قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. بۈگۈنكى دەرسىمىزنى كەھف سۈرىسىنىڭ 50-ئايىتىدىن باشلاپ داۋام قىلىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆتكەنكى دەرسلىرىمىزدە ھاياتى دۇنيا ۋە ئاخىرەت مەھشەر مەيدانىدىكى ئىنسانىيەت دۇچ كېلىدىغان بىر ھەقىقەت بولغان مەھشەر كۆرۈنۈشىنى ھەممىمىزنىڭ قەلبىي ئېكرانلىرىمىزغا قويغان ئىدى. بۈگۈنكى دەرستە دەل يەنىلا مەۋجۇدىيەتنىڭ ئىككى خىل قۇتۇپ بىلەن ھەرىكەت قىلىدىغانلىقىغا ئوچۇقتىن ئوچۇق دەلىل-ئىسپاتلار بىلەن سۆز بايان قىلماقتا. ئىككى قۇتۇپلۇق دېگىنىمىز ياخشى، يامان، گۈزەللىك ياكى يىرگىنچلىك، سەت ياكى چىرايلىق، كېچە، كۈندۈز، قاراڭغۇلۇق ياكى يورۇقلۇق دېگەندەك، ھەر بىر بىز ياشاۋاتقان مەۋجۇدىيەتتىكى ئەشيالارنىڭ يا جۈپلۈق بىلەن، يا زىتلىق بىلەن مەۋجۇت ئىكەنلىكىنى بايان قىلماقتا. ئۇنىڭ ئۈچۈن گۈزەللىكنى تەمسىل قىلغان ئىنسان، ئادەم، يىرگىنچلىك، قورقۇنچلۇق، ھالاكەتنى تەمسىل قىلغان شەيتاندىن بەھس قىلماقتا. دېمەكتىكى، وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس كان من الجن ففسق عن أمر ربه أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو بئس للظالمين بدلا. ئەي پەيغەمبەر، شۇنداق بىر ۋەقەنى، شۇنداق بىر مىسالنى، شۇنداق بىر ھەقىقەتنى، شۇنداق بىر كۆرسەتكۈچنى بايان قىلغىنكى، ئىنسانلار بۇنىڭدىن ساۋاق ئالغاي. دېدۇق بىز، مالائىكىلەرگە، ئادەمگە ئالىي ئېھتىرام بىلدۈرۈپ ئېگىلىڭلار دېدۇق. مالائىكىلەرنىڭ ھەممىسى بۇ ئېھتىرامنى قوبۇل قىلىش ئارقىلىق ھەزرىتى ئادەمگە ئېگىلدىلەر. ئىللا ئىبلىس. پەقەت ئىبلىس بۇنىڭدىن مۇستەسنا ئىدى. ئۇ ئىبلىس جىنلاردىن بولغان ئىدى. ئۇنىڭ ئۈچۈن ئىبلىس نەدىن بولغان دېسە، جىندىن بولغان دېسەك، ھېچقانداق بىر خاتالىق مەۋجۇت ئەمەس. قۇرئان كان من الجن دېگەنلىكى ئۈچۈن. ففسق عن أمر ربه. ئۇ ئىبلىس بولسا ئۆزىنىڭ رەببىنىڭ ئەمرىدىن چىقىپ كەتكەن ئىدى. فىسق، فۇسۇق، فاسىق، چىقماق دېگەن مەنىدە. أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو بئس للظالمين بدلا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خىتاب قىلىپ دەيدىكى، ئەي ئىنسانلىق! سىلەر مانا مۇشۇنداق ئۆزىنىڭ رەببىنىڭ ئەمرىدىن چىقىپ كەتكەن ئىبلىسنى ۋە ئېنىڭ ئەۋلادلىرىنى ياردەمچى تۇتامسىلەر، دوست تۇتامسىلەر، سىرداش تۇتامسىلەر، مېنى قويۇپ؟ وهم لكم عدو. ۋەھالبۇكى ئۇلار، شەيتان، ئىبلىس ۋە ئېنىڭ ئەۋلادلىرى سىلەر ئۈچۈن دۈشمەن ئىدى. بئس للظالمين بدلا. بۇ ئىنسانىيەت دۇنياسىنىڭ تېگىشكەن نەرسىلىرى بەدەل. بىزدە پالانى ئات بىلەن پىستانى تۆگىنى تېگىشىپتۇ، ئات بىلەن خېچىرنى تېگىشىپتۇ، يە بىلەن يەنى تېگىشىپتۇ، باغ بىلەن باغنى تېگىشىپتۇ دەيمىزغۇ، شۇ بەدەل. زالىملارنىڭ تېگىشكەن نەرسىلىرى نېمە دېگەن يامان، نېمە دېگەن بەربات بىر نەرسىنى بىر نەرسىگە تېگىشتى بۇلار. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەمرىدىن چىقىش، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەمرىنى جايىدىن يۆتكەش، بۇيرۇقىغا خىلاپلىق قىلىش ئارقىلىق بۇلارنىڭ تېگىشكەن نەرسىلىرى نېمە دېگەن يامان، ھە؟ ئىلگىرى مۇقەددىمىدە دەپ ئۆتكىنىمىزدەك، بۇ ئايەت ھاياتى دۇنيانىڭ، بىز ياشاۋاتقان ھاياتنىڭ جۈپ قۇتۇپلۇقىغا ئىشارەتتۇر. تەكرار دەيمەنكى، يادىڭلاردا قالسۇن، مەۋجۇدىيەت ئىككى نەرسە بىلەن قائىمدۇر. بىرى جۈپلۇق، ھەر نەرسىكى تاقتۇر، تاق بولغان ئاللاھتۇر. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ھەر نەرسە جۈپتۇر. ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون. ئەي ئىنسانلىق، ھەر نەرسىدىن ئەشيانىڭ ھەممىسىدىن جۈپ ياراتتۇق. ئەشيانىڭ ھەممىسىنى جۈپلۈكنىڭ ئۈستىگە ياراتتۇق. لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ. بۇنىڭدىنمۇ ۋەز-نەسىھەت قوبۇل قىلغۇچىلىكىڭلار يوقمۇ؟ لِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَخْلُقُ مَا يَشَاءُ يَهَبُ لِمَنْ يَشَاءُ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَنْ يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ. ئاللاھ ئۈچۈن ئاسماننىڭ مۈلكى، زېمىننىڭ مۈلكى ئاللاھقا خاستۇر. ئاللاھ خالىغانغا پەرزەنت بېرىدۇ، خالىغانغا بەرمەيدۇ. خالىغانغا قىز بېرىدۇ، خالىغانغا ئوغۇل بېرىدۇ. خالىغانلارغا بىر قىز، بىر ئوغۇل جۈپلاپ بېرىدۇ. قوش كېزەك بېرىدۇ. خالىغانغا ھېچ نەرسە بەرمەيدۇ، ئەقىما، تۇغماس قىلىدۇ. ھەقىقەتەن ئاللاھ ھەر نەرسىگە قادىردۇر. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ھەر نەرسە ئەزۋاج، جۈپلۈكنىڭ ئۈستىگە قۇرۇلغاندۇر. جۈپلۈكتىن تەرەققىي قىلغاندۇر. ئىككىنچى بىرى ئەزداد، زىتلىقنىڭ ئۈستىگە قۇرۇلغاندۇر. پاكا، ئۇزۇن، سېمىز، ئورۇق، قاراڭغۇ، يورۇق، ئېكس، پلۇس دېگەنگە ئوخشاش. بايىتىۋالساڭ بولدى. شۇڭا ئايەت شۇنىڭغا ئىشارەت قىلىدۇ. دېمەك، دۇنيا مەۋجۇدىيەت زىتلىقسىز ۋە جۈپلۈكسىز تەسەۋۋۇر قىلىنمايدۇ. تىكەنسىز قىزىل گۈل، كېچىسىز تاڭ، قۇربانلىقسىز ھېيت بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ياخشى بار ئىكەن يامان، يامان بار ئىكەن ياخشى بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن دوزاخ جەننەت بولىدۇ. ئۇنداق بولمىغان بولسا ئىدى، ياكى جەننەتلام بولۇشى كېرەك ئىدى، ياكى دوزاخلام بولۇشى كېرەك ئىدى. بِئْسَ لِلظَّالِمِينَ بَدَلًا. بۇ بىر سىلكىنىشلىك، بىر مۆمىن مۇۋەھھىدنىڭ ئىمانىنى، ئىسلامىنى دائىم تاسقاپ، بىر قېتىم سىلكىيدىغان بىر ئىبارەتتۇر. ئاللاھنى قويۇپ، نېمىنى نېمە ئىش تېگىشتۈردى دېسە، ئاللاھنى شەيتانغا تېگىشتۈردى-دە. ئايەتنىڭ ئاخىرىدا، أَفَتَتَّخِذُونَهُ وَذُرِّيَّتَهُ أَوْلِيَاءَ مِنْ دُونِ اللَّهِ، مِنْ دُونِي. مېنى قويۇپ، ئۇنى ۋە ئۇنىڭ ئەۋلادلىرىنى دوست قىلامسىلەر؟ دەپ بولاپ، بِئْسَ لِلظَّالِمِينَ بَدَلًا. ئۇلارنىڭ تېگىشتۈرگەن نەرسىسى نېمە دېگەن يامان دېگىنى، ئەڭ دوستلۇققا لايىق بولغان، دوستنى سۇيىئىستېمال قىلمايدىغان ئاللاھ بار ئىكەن، ئاللاھنىڭ دوستلۇقىنى شەيتاننىڭ دوستلۇقىغا تېگىشتۈرمەك، تېگىشمەك نېمە دېگەن يامان. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى ئۆزىنى سۆيۈشكە، ئۆزىنى دوست تۇتۇشقا، ئاللاھ بىلەن ئارىمىزدىكى مۇھەببەتنى ھېچقانداق نەرسىگە ساتماسلىققا، تېگىشتۈرمەسلىككە ئاللاھ مۇۋەپپەق قىلغاي. مَا أَشْهَدتُهُمْ خَلْقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلَا خَلْقَ أَنْفُسِهِمْ وَمَا كُنْتُ مُتَّخِذَ الْمُضِلِّينَ عَضُدًا. مەن ئاسمان زېمىننى ياراتقىنىدا ۋە ئۇلارنىڭ ئۆزلىرىنى ياراتقىنىدا ئۇلارنى شاھىت قىلمىغانمەن. ۋە مەن ئازغۇن ئىنسانلارنى، ئازغۇن گۇرۇھلارنى، ئازغۇن تائىپىلەرنى، ئازغۇن جەمئىيەت، ئازغۇن شەخسلەرنى ئۆزەمگە ياردەم قىلغۇچى بولمىدىمكى. ئۇ ئاللاھلىق سۈپىتىمگە خاس بولمىغان، ياراشمايدىغان بىر ئىش. ئەشھەد، شاھىت قىلمىدىم. ئۇلارنىڭ شاھىت، شېھىت بولۇش ئۈچۈن ئۆزى بولۇشى لازىم. ئۆزى بولمىسا قانداق شېھىت بولالايدىكىن؟ ئۇنىڭ ئۈچۈن بىز «أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله» دېگىنىمىزدە، ئەۋۋەل ئۆزىمىزنىڭ بارلىقىغا شاھىتلىق قىلىمىز. مەن دېگەن بىر مەنلىك، مەن ئاللاھنىڭ پەيغەمبىرى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىكەنلىكىگە، ئاللاھنىڭ يەككە يېگانە ئىكەنلىكىگە شاھىت قىلىمەن، گۇۋاھلىق بېرىمەن دېگىنىمىزدە، دەل بۇ يەردە بىز مەۋجۇت، مەن مەۋجۇت. ئۇنى دېگەن گۇۋاھلىق، شاھىت، پائىل مەۋجۇت بولمىسا ئىدى، ئۇ ئەسلا ئەشھەدۇ دېيەلمەستى. ئۇنىڭ ئۈچۈن بىر ئىنسان مەيلى ئۇنىڭغا، مەيلى بۇنىڭغا شاھىت بولۇش ئۈچۈن ئۇ ئىنساننىڭ ئۆزى بولۇشى لازىم. شۇڭا بەزى تۇزكور كاپىر ئىنكارچىلار، ئۇ يوق، بۇ يوق، دىن يوق، ئۇ ھەقىقەت يوق، ئۇتى بۇتى دەيدۇ-دە. شۇنى يوق دېيىشىڭ ئۈچۈن سەن بولۇشۇڭ لازىم. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ھەقنى يوق دېيىشىڭ، ئەۋۋەل ئۆزۈڭنى ئىنكار قىلىشىڭ. ھەق بولمىسا سەن بولمايتتىڭ. شۇڭا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننى ئىنساننىڭ ئەقلىگە كۆرە بىر مەنتىق، پەلسەپە بىلەن قايىل قىلماقتا. وَيَوْمَ يَقُولُ نَادُوا شُرَكَائِيَ الَّذِينَ زَعَمْتُمْ فَدَعَوْهُمْ فَلَمْ يَسْتَجِيبُوا لَهُمْ وَجَعَلْنَا بَيْنَهُمْ مَوْبِقًا. يەنە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بەشەرىيەت دۇنياسى ئېنىڭغا ئىنكار قىلىپ بولالمايدىغان بىر ھەقىقەت قىيامەتنى، بىر كۈن، بىر سائەتنى ئالدىمىزغا ئەكېلىۋاتىدۇكى، ئۇ كۈن ئۇ دەيدۇ، شۇ ئىنسان، شۇ ئىنسانلار دەيدۇ ئەمەس، توۋلايدۇ. دەيدۇ ئەمەس، بەلكى توۋلاڭلار، نىدا قىلىڭلار دەيدۇ. كىمنى؟ مېنىڭ شېرىكلىرىمنىكى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا يەۋمە يەقۇلۇدىكى يەقۇلۇ ئاللاھقا قايتىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قىيامەت كۈنى شۇنداق دەيدۇ، دەيدۇ. ئەي ماڭا شېرىك كەلتۈرگەن ئىنسانلار سىلى گۇمانىڭلاردا. مېنىڭ شېرىكلىرىم، ئاتالمىش شېرىكلىرىمنى نىدا قىلىڭلار، چاقىرىڭلار ئۇلارنى، دەپ توۋلايدۇ ئاللا. فلم يستجيبوا لهم. نەدە ئىجابەت قىلسۇنكى؟ ئىجابەت قىلىدىغانغا يوق. دەركەن، وجعلنا بينهم موبقا. بىز ئۇلارنىڭ ئوتتۇرىسىغا ھالاكەتلىك، دەھشەتلىك بىر ئورۇننى تەييارلايمىز. مۇبىقات، مەۋبىقا، يەنى ئۇلارنى ھالاكەتكە تاشلايدىغان بىر ئورۇننى قىلىمىز ئۇلارنىڭ ئوتتۇرىسىدا. ئۇلار بىرسى-بىرسىگە توۋلاپ ئىجابەت قىلىدىغان ئىش نەدە؟ ورأى المجرمون النار فظنوا أنهم مواقعوها ولم يجدوا عنها مصرفا. ئۇ كۈندە جىنايەتچىلەر دەۋزەخنى ئۆز كۆزلىرى بىلەن كۆرىدۇ. بىلىدىكى ئۇلار، أنهم مواقعوها، ئۇلار ئۇ ئوتقا چۈشكۈچىدۇرلار. ولم يجدوا عنها مصرفا، ۋە ئېنىڭدىن ھېچبىر تەسەررۇپ قىلىدىغانغا ئورۇن تاپالمايدۇ، قاچىدىغانغا ئورۇن تاپالمايدىغانلىقىنى بۇلار بىلىدۇ، جەھەننەمنى كۆرىدۇ. بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنىلا ھېچبىر كۈچ، ھېچبىر مەۋجۇدىيەت خەۋەر بېرەلمەيدىغان، پەقەت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالالام خەۋەر بېرىدىغان بىر غەيبىي، مەھشەرىي خەۋەردىن، نبأ عظيم، بۈيۈك بىر خەۋەردىن خەۋەر بەرمەكتە. عم يتساءلون، عن النبإ العظيم، الذي هم فيه مختلفون، كلا سيعلمون، ثم كلا سيعلمون. نېمىدىن سورىشىدۇ بۇلار؟ نېمىدىن سوئال قىلىشىدۇ؟ عم يتساءلون. ئۇلارنىڭ سوئال قىلىشقان نەرسىلىرى عن النبإ العظيم، بۈيۈك بىر خەۋەردىندۇر. شۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈنكى كۈندە خوش خەۋەر دەيمىز، دەخلەتچى كۈندە نەرسىنى، ۋاي بۈيۈك خەۋەر دەيمىز، چوڭ خەۋەر دەيمىز. ئاھا، ئۇ چوڭ خەۋەرلەرنىڭ جىقلىقى، ئەمما قۇرئانىي تىل بىلەن ئەڭ بۈيۈك خەۋەر ئاخىرەتنىڭ خەۋىرىدۇر، عن النبإ العظيم دېگەندەك، مانا بۇ ئايەتلەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەڭ بۈيۈك بىر خەۋەرلەردىن خەۋەر بەرمەكتە. ئۇنىڭ ئۈچۈن مۇئمىننىڭ ئەڭ بۈيۈك خەۋىرى قۇرئانىي، مۇھەممەدىي، ئىسلامىي، ئىمانىي بولۇشى شەرتتۇر. كىم نېمە دېسە دېسۇن. ولقد صرفنا في هذا القرآن من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا. ئەلبەتتە، جەزمەن بىز بۇ قۇرئاندا ئىنسانىيەت ئۈچۈن ئوخشىمىغان بىر شەكىلدە تەمسىلىي مىساللارنى، مەتەل، مەسەللەر ئارقىلىق بايان قىلدۇق. چۈنكى ئىنساننىڭ تەبىئىتى زەربى مەسەل دېگەن ئوخشاش، ئوخشىتىش، قىياس دېگەن گەپ. زەربى مەسەلگە قىزىقىدىغان، زەربى مەسەلنى ئۇنتۇمايدىغان بولغانلىقى ئۈچۈن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنە مۇئەللىم بولغان ئاللا ئىنسانلارنىڭ ئەقلىي ئىدراكىغا قارشى تەمسىلىي مىساللارنى بايان قىلغانلىقىنى دەيدۇ. نېمە ئۈچۈن بۇ قەدەر ئايەتلەردىن كېيىن، ئەسھابۇل كەھپ قىسسىلىرىدىن كېيىن، باغ ئىگىلىرىنىڭ قىسسىلىرىدىن كېيىن بۇنداق بىر ئايەت كەلدى دېگەندە، ئەي ئىنسان، بىزدىمۇ بارغۇ، ئۆرۈك ئۆرۈكنى كۆرسە ھالا بوپتۇ دەيدىغان. ئۇي ئۇيدىن قالسا مۈڭگۈزنى كەس دەيمىز. بۇ مۇشۇ بىر تەمسىلىي مىساللار. مانا ئىنسانىيەت دۇنياسىدا ئەنە شۇنداق ئوخشاشلىق، خىلى بىلەن، گۈلى بىلەن ئۆزىنى سېلىشتۇرىدىغان ۋە باشقىلارنى سېلىشتۇرىدىغان ئەھۋاللار بولغانلىقى ئۈچۈن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانىيەتنىڭ پىكىر تەپەككۇرى، تەسەۋۋۇرىغا تانازۇل قىلىپ تۇرۇپ، قۇرئانى كەرىمدە مانا مۇشۇنداق تەمسىلىي مىساللارنى ھەم بايان قىلدۇق دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىر ئادەمنىڭ مېھرى، بولۇپمۇ ئاياللارغا مېھىر قىلغىنىدا مەھرى مىسىل دەيدىغان بىر نەرسە بار، مەھرى مىسىل. مېھرىنى پىچالمىغان بولسا، ئىككى تەرەپ كېلىشەلمىگەن بولسا، شۇ قىز بىلەن ئوخشاش يېشى تەڭ، بويى تەڭ، چىراي شەكلى ئوخشاش بولغان، مانا مۇشۇنداق بىر قىز ۋە ياكى چوكان قارشى تەرەپتە توي قىلغان بولسا، شۇنىڭ مېھرى قانچىلىك بولغان بولسا، شۇنىڭغا قارىتا بېرىلىدۇ دېگەن گەپ. ئۇنىڭغا ئوخشاش مىساللار كۆپ. وكان الإنسان أكثر شيء جدلا. پەقەت تىرناق ئىچىدە ئىنسان ئەڭ كۆپ جېدەلخور دەيدۇ. سورىمىغاننى جىق دەيدىغان، سورايدىغان، ئالاقىسىز گەپلەرگە جىق ھېلىقى ئەھمىيەت بېرىدىغان. بولۇپمۇ ئىرانلىق، ئىراقلىقنىڭ مىسالىغا ئوخشاش. ئىراقلىق پەيغەمبىرىمىزنىڭ نەۋرىسىنىڭ بېشىنى كېسىپ، نەيزىدە ئوغلاق ئوينايدۇ، كاللىسىنى كۆتۈرۈپ يۈرۈپ. ئەمما پاشىنىڭ قېنى يۇقۇپ كەتسە، تەرىتىمىز سۇنامدۇ، سۇنمامدۇ دەپ بۇنىڭدىن پەتىۋا سورايدۇ دەپ. مۇسۇلمانلاردا بەك كۆپ بۇ ئەھۋال. ئىقتىسادىي ياكى بەدىنىي دەسمى كېتىدىغان ئىشلارنى جىق كارى يوق مۇسۇلمانلارنىڭ. ئەمما مۇشۇ چىقىم كەتمەيدىغان نەپلى ناۋاپىل بولغاندا، ئوھو، بۇنىڭ جېدەللىرىنىڭ تولىلىقى، تالاش-تارتىشلىرىنىڭ تولىلىقى. بىرەر قىسمەت تۈپەيلىدىن ئۆزئارا بىئەپ بولۇپ قالسا، ياراشتۇرۇپ قويۇش نەدە، ئارىغا ئوت ياققانىمىز باردۇر. ئەگەر چىقىمى يوق ناۋاپىلغا، بىزلەردە ئۇنىڭغا كۆپ پۇل چىقىم قىلماق، ئەگەر ھەجگە باج ئالسا قوپاپ قاچقانىمىز باردۇر دەپ نۇرغۇن بىر شېئىرلىرى بار. بىزنىڭ ئابدۇخالىق ئۇيغۇرنىڭ. شۇنىڭغا ئوخشاش. شۇ ئاللا بۇ قەدەر ھەقىقەتلەردىن كېيىن، «وكان الإنسان أكثر شيء جدلا» دېيىشى ئىنساننىڭ كەمتۈك تەبىئىتىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە بايان قىلماقتا. ئۇنىڭ ئۈچۈن مۆمىن ئىنسان ئاددىي ئىنسان ئەمەس. مۆمىن ئىنسان تاسادىپىي ئىنسان ئەمەس. مۆمىن ئىنساننىڭ يولى مەلۇم، سۆزى مەلۇم، ئۆزى مەلۇم، كۆزى مەلۇم. يا أيها الذين آمنوا لا تسألوا عن أشياء إن تبد لكم تسؤكم. ئەي مۆمىنلەر، سىلەر ئېنىڭ جاۋابى چىقسا سىلەرنى كۆڭۈلسىزلىككە ئېلىپ بارىدىغان سوئاللارنى سورىماڭلار. يەنى بىر سوئال بار، ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئۇنىڭدىن سۈكۈت قىپتۇ. ئۇ مەسىلىگە قارىتا. ئۇنى كوچىلاپ، ژىڭنە بىلەن، جۇۋالدۇرۇز بىلەن كولاپ يۈرمەڭلار. ئاللا، ئاللانىڭ رەسۇلى سۈكۈت قىلغان بولسا بىر ھېكمەتتۇر، سۆزلىگەن بولسا بىر ھېكمەتتۇر. بولۇپمۇ سىلەر ئېنىڭ جاۋابى چىققاندىن كېيىن كۆڭۈلسىزلىككە ئېلىپ بارىدىغان بۇنداق ئىشلارنى سورىماڭلار. إن الله يكره لكم ثلاثا، قيل وقال وإضاعة المال وكثرة السؤال. ئاللا سىلەرگە نىسبەتەن ئۈچنى يامان كۆرىدۇ. بىرى مەناسىز گەپ-سۆزلەرنى قىلىش، كۆپ قىلىش، قيل وقال، والذين هم عن اللغو معرضون. قيل وقال دېگىنى سۆز چۆچەك. ئوتتۇرىدا ھېلىقى نۇرغۇن گەپ، بىزدىن بىر گەپ بار. پالان يەردە بىر مۇنچە گەپ ئىستەپ كەلسە ھېچنېمە يوق دەيدىغان. ھە. شۇنىڭدەك پايدىسىز سۆزلەر. وإضاعة المال، مالنى زايە قىلىش. مېلىڭىز بولسا مال ئاللاھنىڭ، ئاللاھنىڭ ئامانىتى، ئۇنى زايە قىلمايسىز. ئۆزىڭىزنىڭ ئېھتىياجى بولسا قامدايسىز، بولمىسا ئېھتىياجى بارلارغا پايلىشىسىز. ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. ئۇلار، ئۇ مۆمىنلەر، ئۇ مۇھاجىرلار، ئۇ ئەنسارلار، ئۇلارنىڭ ئوتتۇرىسىدىكى مېھىر-مۇھەببەتلەر شۇنداقكى، ئۇلار يؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. ئۆزلىرى شۇنداق موھتاج تۇرۇپ، باشقىلارغا ئۆتۈنۈپ بېرىدىغانلار. بۇ ئايەت ئەسبابۇن نۇزۇلىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەدىنىدە ئىكەن، بىر مېھمان كەلدى ئۆيگە دەيدۇ. يا رەسۇلۇللا، بىزنى بىر مېھمان قىلغان بولساڭ، ئۆيدە يەيدىغانغا يوق، ئىچىدىغانغا يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاياللىرىنىڭ ھەممىسىنىڭ ئۆيىنى تاۋاپ قىلدى. بىزنىڭ مۇشۇنداق بىر مېھمىنىمىز بار، ئاللاھنىڭ مېھمىنى. ئەي پالانى خېنىم، ئەي پۇستانە خېنىم، ئەي ئايشە خېنىم، ئەي سەپىيە خېنىم، ئەي ئۇممۇ سەلەمە خېنىم پالان. سىلەردە بۇلارغا بەرگۈدەك بىر نەرسە بارمۇ، ئاللاھنىڭ مېھمىنى؟ ئۇلاردا نېمە بولسۇن؟ يوق، يا رەسۇلاللا. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆيدە يوق بولغاندىن كېيىن ئەتراپىدىكى جامائەتكە دېيىش توغرا كەلدى. دەل ئەنسارلاردىن بىرسى، يا رەسۇلاللا، ئاللاھنىڭ مېھمىنى بولسا مەن مېھمان قىلاي دېدى-دە، ئۆيگە ئېلىپ باردى. ئۆيگە ئېلىپ بارغان چاغدا ئۇلارنىڭ بىر قانچە پەرزەنتلىرى بار ئىدى. پەرزەنتلىرى بار ئىكەن، پەرزەنتلىرىگىلا يەتكۈدەك بىر نەرسىسى بار ئىدى. كەچلىك تاماق. شۇنىڭ بىلەن ئۇ كەچلىك تاماقنى پەرزەنتلىرىگە بېرەي دېسە مېھمانغا يوق، مېھمانغا بېرەي دېسە ئۆزىگە يوق. تاماق پىشقاندىن كېيىن چىراغنى ئۆچۈردى، تاماقنى ئالدىغا ئەكەلدى. ئاسلا، كەسلە، ئاسلا، بەسلە قىلىپ مېھماننى مېھمان قىلدىلار، ئۇلارنى تويغۇزدىلار. كېچىدە شۇ ھالەتتە ئۆتتى. بامدات نامىزىغا چىققاندا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ۋەھىينى تاپشۇرۇۋالدى. دېدىكى، ئەي پالانى، سەن بىلەن ئايالىڭ نېمە ئىش قىلدىكى، ئاللاھ سىلەرنىڭ تۈپەيلىڭلاردىن كۈلدى، ئاللاھ سىلەرنى كۈلدۈرسۇن. سىلەر ئاللاھنى كۈلدۈرگەن زادى نېمە بۈگۈن؟ ئادەم دېدىكى، ئەھۋال مۇشۇ يا رەسۇلاللا. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرنىڭ قىلغىنىڭلاردىن كۈلدى-دە، مانا مۇشۇ ئايەتنى سىلەر ئۈچۈن نازىل قىلدى دېدى. شۇنىڭ ئۈچۈن ئايەتلەر بىر تەربىيەدۇر. ئايەتلەر «واتل ما أوحي» دېگەندە توختالغىنىمىزدەك بىر ئىزدۇر. ئايەتلەر ئىشارەتتۇر. ئايەتلەر ئىز قالدۇرغانلارنىڭ بايرىقىدۇر، ئەلەملىرىدۇر، قەلەملىرىدۇر. بۇ گەپلەرنى بۈگۈن مۇئمىن مۇۋەھھىدلەرگە، بۈگۈنكى كۈندىكى ئاتالمىش مۇسۇلمانلارغا دېسە، بۇ بىر ھېكايە، ئۇ ۋاقتىدا بوپتىكەن، ھازىر ئۇنداق ئىش بولامدۇ دەيدۇ. ھازىر ئۇنداق ئىش بولمايدىغان بولسا، سىز شۇلار جەننەتكە كىرىدىغان، شۇلار كىرىدىغان جەننەتكە كىرەمسىز، كىرمەمسىز؟ ئۈمىدىڭىز بارمۇ يوق؟ ئۇنداقتا ئاللا قۇرئانى كەرىمنى ئۇ ۋاقتىدىكىلەرگە باشقا، بۇ ۋاقىتتىكى بىزلەرگە باشقا مەسئۇلىيەت ئارتقانمۇ؟ ئۇنداق ئەمەس. وإضاعة المال. بۈگۈنكى كۈندە بىز بەشىنچى، ئالتىنچى، 10-، توققۇزىنچى ئاياغ، كۆڭلەك، قۇربان ھېيتتا كىيىم-كېچەك، زىبۇ-زىننەت ئېلىشقا رازى. ئەمما توختا، ئىككىنى ئالىدىغان يەرگە بىرنى ئالاي، بەش كوي خەجلەيدىغان يەرگە 2.5 كوي خەجلەپ، ما 2.5 دوللارنى مەن باشقا يەرگە، كەمبەغەللەرگە بېرەي دېيىش ھەم پەرز. بىزدىكى ئىسلام بەك ئاسان ئىسلام ئۇ. «بني الإسلام على خمس» نى ئۆگەنگەن بىز كىچىكىمىزدىن ئاللا. بولدى. 1000 دوللار پۇلىمىز بولسا، زاكىتىنى بېرىمىز. ئېنىڭدىن كېيىن ئەتراپىمىزدا قوشنىلىرىمىز ئۆلسىمۇ، ئاغزىغا سۇ تېمىتسىمۇ زاكات بەردۇق. ئىسلامنىڭ شەرتى بەشتى، بىز مۇسۇلمانمىز دەپ كېتىۋېرىمىز. ئەمما قۇرئاندىكى بۇ قۇرئانىي باشقا ئايەتلەرنىڭ ئۆزى يوق. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى بەش دېگىنى بەش بىلەن توختاپ قالىدۇ دېمەكچى ئەمەس. ئىپتىدائىي بىر مۆمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن بىلىش تېگىشلىك نەرسىسى بەش دېگەن گەپ. شۇڭا بۇ پوزىتسىيەسىمىزگە ھەم تۈزەلتىش بېرىش لازىم. نەدىن كەلدۇق بىز بۇ يەرگە؟ ۋە ئىدائەتۇل مالدىن كەلدۇق. قىيلە ۋە قال ۋە ئىدائەتۇل مال ۋە كەسرەتۇس سۇئال ۋە ئۈچىنچىسى بولسا ئاللا يامان كۆرىدىغان ئىش، سوئالنى كۆپ قىلىش دەيدۇ. شۇڭا بۇ يەردە وكان الإنسان أكثر شيء جدلا. وما منع الناس أن يؤمنوا إذ جاءهم الهدى ويستغفروا ربهم إلا أن تأتيهم سنة الأولين أو يأتيهم العذاب قبلا. ئىنسانلارنى ئۇلارغا ھىدايەت كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمان ئېيتىشتىن ھېچ نەرسە توساپ قالمىدى. ۋەھالبۇكى ئۇلار ئۆزلىرىنىڭ پەرۋەردىگارىغا مەغپىرەت تەلەپ قىلغان ھالەتتە. پەقەت شۇ توساپ قالدىكى، ئۇلارغا ئەۋۋەلقىلەرنىڭ يوللىرى مىراس قالدى ياكى ئۇلارغا ئازاب كۆز ئالدىدا كېلىشى توساپ قالدى. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ قەدەر ئايەتلەرنى ئىنسانىيەت دۇنياسىغا ئىشارەت قىلغاندىن كېيىن، تەلىم بەرگەندىن كېيىن يەنىلا نېمە دېسۇن ئاللا؟ يەنە ئۇلار ئىمان ئېيتمىغان بولسا، بۇلار پەقەت بۇرۇنقىلارنىڭ سۈننىتى دېگىنى، بۇرۇنقى ھالاك بولغان زالىملارنىڭ يولى ۋە بۇلارغا ياكى كۆز ئالدىدا ئازابنىڭ كېلىشىنى كۈتىدۇ، بۇلار باشقا چارىسى يوق دەيدۇ. وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين ويجادل الذين كفروا بالباطل ليدحضوا به الحق واتخذوا آياتي وما أنذروا هزوا. بىز پەيغەمبەرلەرنىڭ ھەممىسىنى پەقەت خۇش خەۋەرچى، ئاگاھلاندۇرغۇچى قىلىپ ئەۋەتتۇق. ئاللا تائالا أو يأتيهم العذاب قبلا دەپ ئازابتىن بەھس قىلغاندىن كېيىن پەيغەمبەرلەرنىڭ ۋەزىپىسىنى تەكرار ئىشارەت قىلىشى نېمە دېگەندە، پەيغەمبەرلەر باشنىڭ بالاسى ئۇلاپ، ئىنسانلارنى ئاپەت ئۇلاش ئۈچۈن، ئىنسانلارغا ئازاب ئېلىپ كېلىش ئۈچۈن، ئىنسانلارنى يوقىتىش ئۈچۈن كەلمىدى، پەقەت رەھمەت ئۈچۈن كەلدى. رەھمەت ئۈچۈن كەلدى. ھېچبىر پەيغەمبەر ئىنسانىيەت دۇنياسىغا ئازاب كەلتۈرۈش ئۈچۈن ئەمەس، پەقەت رەھمەت كەلتۈرۈش ئۈچۈن كەلدى. خاراب قىلىش ئۈچۈن ئەمەس، ئاۋات قىلىش ئۈچۈن كەلدى. ئۆلتۈرۈش ئۈچۈن ئەمەس، ھايات بېغىشلاش، گۈللەندۈرۈش ئۈچۈن كەلدى. يوق قىلىش ئۈچۈن ئەمەس، بار قىلىش ئۈچۈن كەلدى. تەس قىلىش ئۈچۈن ئەمەس، ئاسان قىلىش ئۈچۈن كەلدى. إنما بعثت ميسرين ولا متعسرين، مبشرين ولا متنفرين. مەن پەقەت سىلەرگە ئاسانلاشتۇرۇش ئۈچۈن كەلدىم، تەسلەشتۈرۈش ئۈچۈن ئەمەس. خۇش خەۋەر بېرىش ئۈچۈن كەلدىم، نەپرەت قىلدۇرۇش ئۈچۈن ئەمەس. سۆيگۈ مۇھەببەت ئۈچۈن كەلدىم، غەزەپ ۋە نەپرەت ئۈچۈن ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگىنىدەك. ئاللا تائالا دەل بۇ يەردە بۇنى دەۋاتىدۇ. شۇنداق ئىكەن، ويجادل الذين كفروا بالباطل ليدحضوا به الحق. كاپىر بولغانلار دائىم باتىل بىلەن، باتىلنى چوماق قىلىپ تۇرۇپ، شۇ ئارقىلىق ھەقنى يوقىتىش ئۈچۈن جېدەل قىلىدۇ. يەنى باتىلنى كالتەك، نەيزە قىلىپ تۇرۇپ، شۇنىڭ بىلەن بېشىغا ئۇرۇپ يوق قىلىشقا تىرىشىدۇ. يۇجادىل، مۇجادىل، جېنىنىڭ بېرىشىچە مۇجادىلە قىلماق، تىرىشماق دېگەن مەنىدە. واتخذوا آياتي وما أنذروا هزوا. ئۇلار مېنىڭ ئايەتلىرىمنى ۋە ئۇلار ئىنزار قىلىنغان نەرسىنى مەسخىرە ئىتتىخاز قىلدى. مەسخىرە قىلدى. اتخذوا دينهم لهوا ولعبا. ئۆزلىرىنىڭ دىنىنى ئويۇنچۇق قىلىۋالدى. بۈگۈن بىرسى ماڭا بىر نەرسىنى ئەۋەتىپ قويۇپتۇ. بۇ سۈرەتۇل كەھفنىڭ تەپسىرىنى قىلىۋاتقانلىقىمىز ئۈچۈن شەرھىسىنى. ئەسھابۇل كەھفنىڭ ئىتلىرىدىن تارتىپ، تايغانلىرىدىن تارتىپ ئىسىملىرىنى دېسىڭىز، ئۆيىڭىزگە ئوت كەتمەيدۇ، بىزنېسلىرىڭىزنى ياخشى ساتالايسىز، كۈل ئالسىڭىز كۈمۈش، ئەخلەت ئالسىڭىز ئالتۇن بولىدۇ دېگەنگە ئوخشىغان بىر نۇرغۇن نەرسىلەرنى ئەۋەتىپ. سۇبھاناللا دېدىم. دەل مۇشۇ ئايەت يادىمغا كەلدى. اتخذوا دينهم لهوا ولعبا. ئۆزلىرىنىڭ دىنىنى ئويۇنچۇق قىلدىلار، مەسخىرە قىلدىلار دېگەن ئايەت. بۇ مۇسۇلمانلار ئۆزى بىلمىگەن نەرسىگە، مەلۇماتى يوق نەرسىگە. وكان الإنسان أكثر شيء جدلا. نېمە دېگەن ئامراق؟ ئۇلارغا بېرىۋەتكەن مۇكاپاتلىرى تېخى. ئوھو! سۈرەتۇل كەھفنى ئوقۇپلام ئۆيىمىزگە قۇلۇپ سالمىساقمۇ بولىدىكەن، ئوت ئۆچۈرۈش ماشىنا سالمىساقمۇ بولىدىكەن. يەنى دېسە گەپ جىق. بۇ قەدەر دىننى ئويناش بارمۇ بۇ مۇسۇلمانلاردا؟ نېمە دېگەنلىك بۇ؟ ئايەتتە دەۋاتىدۇكى، واتخذوا آياتي وما أنذروا هزوا. مېنىڭ ئايىتىمنى ۋە ئۇلار ئىنزار قىلىنغان نەرسىنى ئۇلار زاڭلىق قىلدى، ئويۇن قىلدى. دەپ بولاپ، ومن أظلم ممن ذكر بآيات ربه فأعرض عنها ونسي ما قدمت يداه إنا جعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإن تدعهم إلى الهدى فلن يهتدوا إذا أبدا. ئۆزىنىڭ رەببىنىڭ ئايەتلىرى زىكىر قىلىنغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئېنىڭدىن يۈزى ئۆرۈگەن، ونسي ما قدمت يداه، ۋە ئېنىڭ ئىككى قوللىرى تەقدىم قىلغان نەرسىنى ئۇنتۇلۇپ قالغان كىشىدىن زالىمراق بىر زالىم بولامدۇ؟ ئادەم ئۆتتۈرگەن زالىم ئەمەس، ئەمەس. ئادەم ئۆتتۈرگەن زالىم توغرا. زۇلۇم مەناسى ھەممەڭلارغا مەلۇم. بىر كىمنىڭ نەرسىسىنى ئېلىۋالغان زالىم، بالىسىنى ئۇرغان زالىم، خوتۇنىنى ئۇرغان زالىم، ئېرىگە خىيانەت قىلغان زالىم، ھە؟ بىرسى بىرسىنىڭ ئامانەتلىرىنى، ھەق ھوقۇقلىرىغا تاجاۋۇز قىلغان زالىم، ماددىي مەنىۋى جەھەتتە. ئەمما مېنىڭ ئۇچراتقىنىم «ومن أظلم ومن أظلم» دېگەن نۇرغۇن ئايەتلەر مەۋجۇت. بۇ پەقەت ئاللاھ بىلەن ئىنساننىڭ ئارىسىنى ئايرىغان زالىم، ئەڭ زالىم. ئۆزىنىڭ رەببىنىڭ ئايىتىگە تانغان، ئۇنى ئارقىسىغا تاشلاپ قويغان، ئۇنى كۆرمەسلىككە سالغان، ئۇنىڭدىن ئېرаз قىلغان زالىم، ئەڭ بۈيۈك زالىم. بۇنداقلارنىڭ دەيدۇ ئاللاھ، «إنا جعلنا على قلوبهم أكنة»، بىز ئۇلارنىڭ قەلبلىرىگە توساق قىلىپ قويىمىز، ئۇ ئايەتلىرىمىزنى چۈشىنىشتىن. ئۇلارنىڭ قۇلاقلىرىدا ھەم توساق بار دەيدۇ. نەئۇزۇبىللا. ئۇنىڭ ئۈچۈن قەلبىمىز ئويغاق. قەلبىمىزنىڭ ئۆلمىگەنلىكىنىڭ دەلىلى، ئاللاھ دەپتۇ دېسە، تىم تۇرۇش. قۇرئان ماندا دەپتۇ دېسە، پۈتۈن يۈزلۈك ۋۇجۇدىمىز ئىشلىمەي ھاڭ-تاڭ قېلىش. پاراتتا تۇرغاندەك تۇرۇش. تەسلىمىيەتتە تۇرۇش. بۈگۈن يوق. قۇرئان ماندا دەپتۇ، پەيغەمبەر ماندا دەپتۇ، پەيغەمبەرنىڭ يولى ماكەن. ئوھو، بۇرنىنىڭ ئۇچىغا چىۋىن قانىتى قونغاندەكمۇ تەسىر قىلمايدۇ ئىنسانلارغا. يەنە ئۇلاردىن كۆپ مۇسۇلمان يوق، ئۇلاردىن بۈيۈك مۇسۇلمان يوق، ئۇلاردىن تەقۋا مۇسۇلمان يوق، ئۇلار دېگەن ئالاھىدە مۇسۇلمان. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ تائالا دەيدىكى، ئۇنداقلارنىڭ قەلبلىرىگە بىز توساق قىلىپ قويىمىز، قۇرئاننى چۈشەنمەيدۇ بۇلار. ئايەتلىرىمىزنى چۈشەنمەيدۇ. قۇرئان دېگىنىمىز ئاۋۇ ئايەت، ذكر بآيات ربه، أن يفقهوه. وفي آذانهم وقرا، ئۇلارنىڭ قۇلاقلىرىدا ھەم بىر توساق بار. وإن تدعهم إلى الهدى فلن يهتدوا. ئەگەر سەن ئۇلارنى توغرا يولغا، بۇ يول خەرىتىسى بولغان توغرا يولغا، ئىلاھىي كالامغا، رەببانىي بىر يوللارغا چاقىرغىنىڭدا، لەن، قەتئىي ۋە قەتئىي، ھەرگىزمۇ ئۇلار، ئەبەدەن، تەكىت. لەن بىر تەكىت، ئەبەدەن تەكىت ئۈستىگە تەكىت. قەتئىي ۋە قەتئىي. ھەرگىز، ئەبەدەن دەيمىز بىزمۇ قوبۇل قىلغان، ئەبەدەن، ئەبەدىيەن ئۇلار توغرا يولغا يېتىشەلمەيدۇ، توغرا يول تاپالمايدۇ. وربك الغني ذو الرحمة لو يؤاخذهم بما كسبوا لعجل لهم العذاب بل لهم موعد لن يجدوا من دونه موئلا. دەركەن، ۋەھالبۇكى، ئەي ئىنسانلىق، سېنىڭ رەببىڭ مۇتلەق غەپۇردۇر، مېھىر-شەپقەت ساھىبىدۇر. نېمە ئۈچۈن بۇنداق بىر تەھدىدىي ئايەتلەردىن كېيىن بۇنداق بىر ئايەت كەلدى دېگەندە، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ راھمان، رەھىم بولغان سۈپىتىنى يەنىلا بىر قېتىم ئەسلىتىش، بۇ ئارقىلىق بەشەرىيەت دۇنياسىنى ئۈمىدسىزلىكتىن، ئۈمىدسىزلىك قاراڭغۇلۇق دېڭىزلىرىدىن قۇتقۇزۇپ چىقىش مەقسىتىدە ئاللاھ، وربك الغفور ذو الرحمة لو يؤاخذهم بما كسبوا لعجل لهم العذاب. بۇ ئايەتنىڭ نېمە ئۈچۈن كەلگەنلىكىنىڭ شەرھىسى مانا ئايەتتە كەلدىكى، ئەگەر ئۇلارنى ئاللاھ ئۇلارنىڭ قىلغان تۈپەيلىدىن، بىزدە بىر گەپ بار يا، ئۇ ئانداق قىلدى، مەنمۇ قىلدىم، ئۇ ئۇنداق قىلسا مەن قىلمامتىم دەيدىغان. دەل بۇنى ئاللاھ قىلىپ قالغان بولسا، سېنىڭ تۈگەشكىنىڭ شۇ، ئەي ئىنسان دەيدۇ. ئەگەر تۇتقان بولسا ئۇ ئىنسانلارنى ئاللاھ ئۇلارنىڭ كەسىپ قىلغان نەرسىسى بىلەن ئۇلارنىڭ قىلغىنىغا قارىتا تۇتقان بولسا ئىدى، ئۇلارغا ئازاب دەرھال كېلەتتى. ئۇنداق بولمىدى. چۈنكى سېنىڭ رەببىڭ غەفۇر، زۇررەھمەدۇر. بۇ بىر سەۋەب. ئىككىنچىسى، بل لهم موعد، بەلكى ئۇلار ئۈچۈن بىر ۋاقىت بار. لن يجدوا من دونه موئلا. ئۇلار قەتئىي ئاللاھتىن باشقا شۇ ۋاقىت كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچبىر ياردەمچىنى تاپالمايدۇ. ۋە قېچىپ قۇتۇلىدىغان يەرمۇ، پاناھ جايمۇ تاپالمايدۇ. وتلك القرى أهلكناهم لما ظلموا وجعلنا لمهلكهم موعدا. ئەي ئىنسانلار، ئەنە شۇ، ئەنە شۇ دېگىنى، وتلك، ئەنە شۇ، كۆز ئالدىڭلار تۇرغان يېزاكى ھالاك قىلدۇق بىز ئۇلارنى. لما ظلموا، زالىم بولغانلىقى ئۈچۈن. بۈگۈن مۇشەگىچە قېرىنداشلار 15 پارىغا يېقىن بىر قۇرئاننىڭ تەپسىرى، مەناسىنى ئوقۇپ كەپتىمىز. ھالاك قىلدۇق، ئازابلىدۇق دېگەندىن كېيىنلا زالىم بولغانلىقى ئۈچۈن. بما ظلموا. ھېچبىر يەردە بما كفروا دېگەن يەر يوق. زالىم بولغانلىقى ئۈچۈن. بولغان تەقدىردىمۇ نادىر. ئۇنىڭ ئۈچۈن ئىبن تەيمىيەنىڭ سۆزى بار. داۋام مەنمۇ دەپ كەلگەن بىر سۆز. دۇنيانىڭ يارىتىلىشى ئىككى مەقسەت. ۋەھىيلەرنىڭ نازىل بولۇشى، پەيغەمبەرلەرنىڭ ئەۋەتىلىشى بىرى، ئەقىدىدە تەۋھىد، مۇئامىلىدە ئادالەت دەپ. شۇڭا ئىبن تەيمىيە بىر مۇسۇلمان دۆلىتى زالىم بولسا ياشىيالمايدۇ. ئەگەر بىر كاپىر دۆلىتى بولسىمۇ ئادىل بولسا، ئۇ ئۇزۇن ياشايدۇ دەپ. لما ظلموا وجعلنا لمهلكهم موعدا. بىز قىلدۇق، بىز ئۇلارنىڭ ھالاك بولۇشى ئۈچۈن بىر ۋاقىتنى قىلدۇق. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا، ئەي ئىنسانلار، كۆز ئالدىڭدا تۇرۇپتۇ، ئىشىكىڭنىڭ ئالدىدا تۇرۇپتۇ. مىنۇت سېكۇنتنىڭ ئارىلىقىدا بار بولۇش، يوق بولۇش، بايلارنىڭ كەمبەغەلگە ئۆرۈلگەنلىكى، بارلارنىڭ يوقىلىشقا ئۆرۈلگەنلىكى ھەممىڭلارنىڭ كۆز ئالدىدا تۇرۇپتۇ. ۋە تىلكەل قۇرا. ئۇنىڭ ئۈچۈن بۇ سىلەرگە نىسبەتەن بىر بارماق ئىشارەت. نېمىگە ئىشارەت قىلىدۇ بۇ دېسە، ھەقىقەتكە ئىشارەت قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ھەر بىر تۇغۇلۇشنىڭ بىر ئۆلۈمى بار، ھەر بىر باشلىنىشنىڭ بىر ئاخىرى بار، ھەر بىر ئۈستۈنلۈكنىڭ بىر پەس، يۈكسىلىشنىڭ بىر گۇمران بولىدىغان، پەس بولىدىغان كۈنى بار. بۇ قەدەر ئايەتلەردىن كېيىن يەنە ئىشەنمىسىڭىز، مانا ئەتراپىڭىزغا قاراڭ، بۇنىڭدىن ئىبرەت ئېلىڭ، ئەي ئەقىل ئىگىلىرى. ئۇنىڭ ئۈچۈن ئاللا ئەل-غەفۇر، زۇر-رەھمەدۇر. ئالدىراپ كەتمەيدۇ. شۇڭا ئاللا ئەڭ بۈيۈك ئىمكاندۇر. ئاللاھقا بولغان ئىمان ئەڭ بۈيۈك ئىمكاندۇر. بۇ ئىمانىڭىزنى بۇلغاش ئارقىلىق بۇ بۈيۈك ئىمكاننى چاڭ-توزانغا ئايلاندۇرماڭ دېمەكتە. ۋاللاھۇ تائالا ئەلەم. ئەمدى يېڭى دەرسلەردە مۇسا ۋە ئەبدەن سالىھەننىڭ قىسسىسى بولغانلىقى ئۈچۈن بۇ بۈيۈك بىر قىسسە، تاۋ زۇلقەرنەيننىڭ قىسسىسىگە بارغۇچە ئايىغى ئۈزۈلمەيدىغان بولغاچقا، ئوتتۇرىنى كەسمەي دەپ مۇشۇ يەردە تۇرۇشنى خالىدىم. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.